ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھازىر ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 4-ئاينىڭ 23-كۈنى، ۋەتەنداش. ۋەزىيەت ھازىرچە پەقەت بىر جۈملە. گاۋ ۋېنگۇي بۈگۈن ئەتىگەندە دېدىكى، جۇڭگو كومپارتىيەسى تەيۋەنگە ھۇجۇم قىلىدۇ. بۇنى ئاخىرىدا كۆرىمىز. مۇھاكىمە، ۋەزىيەت، ۋەزىيەت ۋە مۇھاكىمىدە، ۋەتەنداشلار. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەنىڭ ماۋزۇسى مۇنداق. ئامېرىكا، ياۋروپا ئىتتىپاقى جۇڭگوغا ئاللىقاچان داموكلېس خەنجىرىنى ساڭگىلىتىپ قويدى. پەقەتلا پۇرسەت كۈتۈپ تۇرۇپتۇ. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 22-كۈنى جەنۇبنىڭ سەھەرى گېزىتى، شياڭگاڭ، خوڭكوڭ گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا مەتبۇئاتلىرى مۇنداق خەۋەر قىلدى. ئۆتكەن ئايدىن ھازىرغىچە ئامېرىكىدا كۆپلىگەن ئەمەلدارلار جۇڭگو-روسىيە مۇناسىۋىتىدە پەرەز قىلىنغان ئېمبارگو مەسىلىسىنى تىلغا ئېلىشتى. ئەڭ دەسلەپ ئېقىپ يۈرگەن سۆز جۇڭگو روسىيەگە قانداق ياردەم بېرىدۇ دېگەن سۆز ئىدى. نەتىجىدە، ئاقساراينىڭ باياناتچىسى جېن پساكى، دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن قاتارلىق دۆلەت رەھبەرلىرى كۆپ قېتىم ئوتتۇرىغا چىقىپ، مۇنداق تەكىتلىدى: بىز بۇ مەسىلىگە ئۇزۇندىن بېرى دىققەت قىلىپ كېلىۋاتىمىز. پاكىت بايقالغان ھامان جۇڭگو تەرەپنى ناھايىتى ئېغىر بەدەل تۆلەتكۈزىمىز. يەنى روسىيەگە ياردەم بېرەمدۇ يوق جۇڭگو. بايقالغان ھامان جۇڭگو تەرەپنى ناھايىتى ئېغىر بەدەل تۆلەتكۈزىمىز. كېيىن يەنە يېڭىچە سۆز ئوتتۇرىغا چىقتى. ئامېرىكا تىنچ ئوكيان ئارمىيىسى قوماندانى ۋىرسباخ، ئاھاڭ تەرجىمىسى جۇمۇ، مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمان قاتارلىق رەھبەرلەر سۆزلىگەن سۆزلىرىدە، روسىيە ھازىر دۇچ كېلىپ ئازابلىنىۋاتقان ئېمبارگو سىياسىتى بىلەن جۇڭگوغا بېسىم ئىشلىتىپ، جۇڭگو تەجرىبە ساۋاق ئېلىشى لازىم. قوشنىلارغا قول سېلىپ تاجاۋۇز قىلماسلىقى كېرەك، دېدى. يەنى بىز غەرب دۇنياسى روسىيەگە ئېمبارگو سىياسىتى يۈرگۈزدۇق، بىز شۇ تەرىقىدە جۇڭگوغا بېسىم ئىشلىتىمىز. چۈنكى جۇڭگو قوشنىلارغا قول سالماسلىقى ۋە تاجاۋۇز قىلماسلىقى كېرەك، دېدى. بۇ ئېنىقكى بىر زورىۋاللىق ئىدى، دەيدۇ شياڭگاڭنىڭ جەنۇبنىڭ سەھەرى گېزىتى، خىتاينىڭ گېزىتىغۇ. قانداق ھەل قىلىش چارىسى بولسۇن، ئامېرىكا ئوخشاشلا ئېمبارگو قىلىش مەسىلىسىنى تىلغا ئېلىپ، روسىيەگە ياردەم بەرسەڭ، ئېمبارگو قىلىنىش ئاقىۋىتىگە دۇچار بولىسەن. تەيۋەنگە ئەگەر قول سالىدىغان بولساڭ، ئوخشاشلا شۇنداق بولىسەن، دېدى. بۇنداق مۇش ئېتىشقا تەييار تۇرۇش شۈبھىسىزكى كىشىلەرنى ئامېرىكا جۇڭگوغا تاقابىل تۇرۇش لايىھەسىنى ئاللىقاچان تەييارلاپ، پىرېزىدېنت جو بايدېننىڭ ئۈستىلى ئۈستىگە قويۇپ قويغانمۇ دەپ ئويلاندۇرىدۇ. بۈگۈنكى گاۋ ۋېنگۇينىڭ دېگەن گېپى بىلەن بۇ گەپ ھازىر ئىككىسى بىر يەردىن چىقىۋاتىدۇ، ما گېزىتنىڭ سۆزى جۇمۇ، ۋەتەنداش. پىرېزىدېنت جو بايدېننىڭ ئۈستىلى ئۈستىگە قويۇپ قويغانمۇ دەپ ئويلاندۇرىدۇ. زۆرۈر تېپىلغاندا دەرھال ئىشلىتەمدۇ دەپ ئويلاندۇرىدۇ. پىرېزىدېنت ترامپ دەۋرىدىكى قوپال سىياسەت ئارقىلىق، قوپال سودا سىياسىتى ئارقىلىق جۇڭگو ئامېرىكىنىڭ ۋاسىتىلىرى ئېمبارگو قىلىش دائىرىسى ۋە ئېمبارگو قىلىش كۈچىنى ئاللىقاچان چۈشىنىپ بولغان ئىدى. بۇ قارشىلىشىش ئاخىرقى ھېسابتا ھەر ئىككى تەرەپنى زىيانغا ئۇچرىتىدۇ دەپ خۇلاسە چىقارغان. لېكىن ھازىر پىرېزىدېنت جو بايدېن دەۋرى، پىرېزىدېنت جو بايدېننىڭ روسىيەنى ئۆزىنىڭ ئىتتىپاقداشلىرى بىلەن بىرلىشىپ تۇرۇپ ئېمبارگو قىلىش سىياسىتىدىن قارىغاندا، پىرېزىدېنت جو بايدېننىڭ قول سېلىش دەرىجىسى سابىق پىرېزىدېنت ترامپنىڭ قول سېلىش دەرىجىسىدىن ئېشىپ كەتتى. بولۇپمۇ پىرېزىدېنت جو بايدېننىڭ ياۋروپا ئىتتىپاقىنى ئۆز يېنىغا تارتىپ، رۇسىيەگە ئېغىر زەربە بەرگەنلىكىدىن ئىبارەت بۇ ئۇسۇل چارە ھەممىنى بېسىپ چۈشتى. يېقىندا خوڭكوڭ، يەنى شياڭگاڭ جەنۇبنىڭ سەھەر گېزىتىنىڭ ياۋروپا ئىتتىپاقى تۇرۇشلۇق مۇخبىرى بو مىڭخەن بىر پارچە ۋىدېئو پروگراممىسىدا بىر پارچە خەۋەرنى ئاشكارىلىدى. بىر پارچە ۋىدېئو پروگراممىسىدا يەنە بىر پارچە خەۋەرنى ئاشكارىلىدى. ئامېرىكا بىلەن ياۋروپا ئىتتىپاقى مۇھاكىمە قىلىپ، بۇ قېتىم بىرلىشىپ رۇسىيە ئىقتىسادىغا بۇزغۇنچىلىق خاراكتېرىدە زەربە بېرىشنىڭ ئۈنۈمىنى تەتقىق قىلىپ، بۇنداق ئېمبارگو قىلىشنى جۇڭگونىڭ ئۈستىدە قانداق ئىشلىتىمىز دەپ مەسلىھەتلىشىشكە باشلىدى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.